Bismillahirrahmanirrahim. Allahumma Rabbi Zidni Ilma Rabbi Yassir Ya Allah Asan Farma Wala Tuassir Aur Sakht Na Farma Watammim Bil Khair Aur خیر و آفیت کے ساتھ مکمل فرما اعوذ باللہ من الشیطان الرجیم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ کے ساتھ مولا حفظ قرآن کو مکمل کرنے کی توفیق عطا فرما